አንተ ምንድነው ያያችሁ ለፍላፊ አሸር የሚለፈልፍ ሰካራም እነሱ ናቸው ባውደ ንግስት የሰከሩ በተለያየ የሰከሩ እኔ አሸርሽ የተሰካራም አይደለው ሰካራሙን እናውቀዋለን አረጋ ምሳሌ ኤውላዝ ምንድነው سألش مشكرانيم روخليم لازم من دنو اوكي اشتاوت لبروتانو كلهم شكرانيم إني هزون الناس ثلاثة رولين انتو قلاشو إني هزبنا ترى فقال له كل خيماتهم شكرانيم ومايم نخليم كهانم دبر سكرام الناس ناتشو باوده نغست يسكرو በተለያየ የሰከሩ እኔ አሸርሽ የተሰካራም አይደለው ሰካራሙን እናውቀዋለን እኔን ሰካራም እያለ ጤናዬ